نيو سعيد آباد مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر سڪندر سمون موجب نيو سعيد آباد تعلقه پريس ڪلب جي اڳيان پاڪستان پيپلز پارٽي اڳواڻ نذير احمد راهو جي خلاف فاريسٽ پوليس اسٽيشن نور ڪيٽي تي داخل ڪيل ايف I R خلاف پاڪستان پيپلز پارٽي ڪارڪنن ۽ شهرين جو احتجاج شهيد بينظير ڀٽو چوڪ کان town committee new Saeedabad office ۽ new Saeedabad تعلقه پريس ڪلب تائين احتجاجي ريلي ڪڍي وئي، ايف I R ختم ڪرڻ جو مطالبو. تفصيل موجب نيو سعيد آباد تعلقه پريس ڪلب جي اڳيان پاڪستان پيپلز پارٽي نيو سعيد آباد جي اڳواڻن رائو بابر حفيظ راجپوت، قاضي عارف، عرفان ببلو ميمڻ، عبدالوارث راهو جي اڳواڻيء ۾ ڊي ايف او فاريسٽ کاتو مٽياري، فاريسٽر ۽ فاريسٽ کاتو حيدرآباد جي عملدارن جي خلاف شهيد بينظير ڀٽو چوڪ کان new Saeedabad town committee office ۽ new Saeedabad تعلقه پريس ڪلب تائين احتجاجي ريلي ڪڍي وئي. نيو سعيد آباد تعلقه پريس ڪلب جي اڳيان اڳواڻن ميڊيا کي ٻڌايو ته پاڪستان پيپلز پارٽي اڳواڻ نذير احمد راهو جو عوامي مقبوليت کان خوفزده ٿي مختلف موقعن تي سندس خلاف سازشون ڪيون وينديون آهن. هاڻي وري ٻيلن جي زمين تي قبضو ڪرڻ جو ڊرامو رچائي فاريسٽر نيو سعيد آباد جي فرياد تي نذير احمد راهو جي خلاف ايف I R داخل ڪري علائقي اندر افراتفري جو ماحول پيدا ڪيو ويو آهي. هنن سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه کان مطالبو ڪيو ته ڪوڙي ايف I R داخل ڪرڻ جي سازش ۾ ملوث ماڻهن خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي.